مس في مثل كل قضيه ولا وانا جازل لو الناس في سول سهيل ما ينثن تذيان مازال يذولنا دنو على سقير على سياسه لنا عند ما ينث قلنا رسرثي ثولا مديوك يظلي يعني الناس يد اسمك ممدي تذيانت يعني بس عبد المجيد تبون يسول دي وكنا ذي لين تسفرني نقد يذدونا كاين تسلويت انت مورثن للجزائر اسن السبعه ذي سبتمبر يدي يذدون دونك ترى جويرا على بعض ديسمبر يستصد في فرنين في مولاك ودنيا ثمارة يعني توخيرا في فرنين تبوني صزد في فرنين نزار السجن عرضا نزار أي غار إمي أسقى مودي لن يظلي جير تبون يكو ذي شراب وذما ولكن يجيست مو قدك تفنت مورثن الجزائر إيجي هرير النقاران وندنا نرى يعني أي غار ذا الشمي ذا شو تسبايثن يجاني وكن أد سيزن في فرنين نجي لكن بذن إني جزائريين سيروا لريزو سوسيو روح كل يوم يتكدى تمغلين إيوا كن أديس يعني نعرض نفهم ذا شو تسمسال تاقي يعني التصيق لهم من أذا فونت مورثني الجزائر أي غار يعني تكمل ذي طلماقي غار تكمل ذي تخيثة ساقي غار تكمل ذي تكركساقي وشو ذي قرار وشو ذي سفهم علي مذانن إما لا ذغا يخذ مدرا في ديو يسكن ذي مذانن قلان زداخل إلا شنقريحة إلا أبو علام أبو علام إلا العربوي إلا الغلاف الأمور الداخل ذي ثمانية يلسن إلا نزداخل دونك لان ما كنت لان ندن قرر راسي يعني ندم راه ديسيزيون هذا شو وطاسي مسالني ديفون لدغا من زوري كسنا هات مخ دوينا مس بنقرينا يدينا ني وكافارينس اس الخميس الصباح ني اس ندبلي اثاين ثلا يوني اورجونس دونك الا قد سيو الماك الي سيلو لو شافار ودي دوني مره يعني ندي لو شافار وكنا نسو جديد فرانين دونك ماشي كي تقارنا كني سوربريز لا ديسيزيون شحال هي من اي غار ونزرارا جدود انت مورث للجزائر ساقيه ما كاين يسعى على مطيق ما كاين يسعى على ثمكان ما كاين يسعى على الزال ويسعى على القيمه غير سيتي سوداف ويا كي دونك ساقي نعرض انا فكي سقسينا كي اين فكاو لنا ذا شو التمثال تاقي اسكو سي ان كود ديتا اسكو سي اون ديميسيون اسكو والو كنا نشتاقي نو سي جوست كو باسكو قارون ديسمبر يصمد الحال مثلا تفوطينا انا دونك هني دنا تفوطين دي أضبطن دي سبتمبر أنا عرضا نزارت مسلتا كده شوت مازال يعني التغطية يجي المغاربية تكمل لساقية زكا هاتا ديلي وجديدة ديلي يعني شي فانا دي هضرنا غنتفهمن هاتا دا شو شوت شوت واعي ثاقي مس علي جودي مضبطنا البوست انترناسيونال اللي يدنا غازول فلاكي مس علي جودي العسلم أزول الحسين أزول ينفقوني كزول اللي تبير وقت الترانة كاميرا في الزر المغاربية ثاني ميرث بس كمال مختفي ولا انت مع ناس دي السرثيت ذي اللي ذي نغا ذي سكايبيد قارن كمال مختفي الزول فلاك العسلامة الزول فلاك يا كما حسين الزول ويدا غدي سلن الزول اللي كيب المغاربية الزول اللي نفقيوني هيك يثنى زرعت اللي ذي نغا أهلي غي تجود دي غستك الزول ذا مقرن ثاني ميرث مرحبا يسول كمال انت سمحت شي طوحة نفكا ولي بس عليا جودي باسكو تعتر بعد هذه روح يسعى شغل دوكا د الزويريس بس عليا جودي امشي يعني تغريض شني تمثل تاكي ميت سوالات كان يضلي في المثل حسين سلمو ذا القراني كمال في الزوارة اتوهم خطر مادي حضاري بضد لي شي اونس دايمين يعني القرينا اللي صون ضروا دون لور بوت كيبلن جوسكو بو دي موندا ومن بعد نضرب لي المالازي لا نضرب لي ويا الكيدارا وثار كيدارا سينا مي لا سيربريز تكون الورا بلي تسجل دي زيليكسيون انتيسيبي لا شوت مغلي بلد مقروض سي برا خاطر في الشرحه شو ندير الى الداخل اكزرا لي برا زمرات تسموه لي في الجوارو سي تون ريفوليسيون دي بال سي كو ديتا ارفع بينات توفيق المهنا ديك لون توحش من غفا توفيق ديما يفر سو دي باراسي دي تبون اي دي غني لو سوبر دي ديسيزيون خطر مخلف اللي زانتاري مخلف اللي كلو قسمه الا نقصي يتلاعبن فهم الخير بويا ما يكونش لي بلون البوفوار اللي كويرون نو البوفوار ما جامي تي كويرون ميم سي سمات داكور سو لي زانتاري ابيان فغان ولا بلي ما كان يواليك وزدو بلي اسلويه كينيا وري فغي دابور اللي يغلب الجدال وري سعر وري سعر لومبيسيون غيني ان جور باش يغلب البريزيدون لعمر يسعي ان بروجي سوسيتي لعمر يخدم تسال كي لا تول بوينتي ان تكنوكرات ان بيروكرات
et donc l'armar il s'est fait qui vient de Mogadi c'est qui tu vois qui vient avec skill des donc bunti à la خاطر يزيد جيد صالح جيد صالح قال ودي جيد السواح اللي يولى الوادي اللي فيه فبل ديكسن الوادي ما يوم فبل ديكسن الوادي اللي اسمه سهدان وسعر لي ريزو مي سي سونتا سي كمطار من الكيس دونك يسهلها نوتراليزين يوكلنا نسمحوا لك اكل بغا دونك بوينتي سوف كي دي بوين حصلنا ديس على خاطر كل ما دي لي ميس التاتواغي يا ريال دوك الجلس ذا عداون يا ريال دوك تيمور اللي حد الحدود من الجزائر ذا عداون ديال الاكل المغربي قال تقريبا ديال الجيران كلي ديال المغرب الاسبانيول كيف كيف فرنسا كيف كيف الجناس كيف كيف من ديد من يروح غير وينات غير لوني يهضر تروح الدار تصرف معذور ليا قريبه ديال هذيك الملحه في ليزوسيون ليزوسيون اتلانتيك ولا لا مير ميديتيرانيو دونك سيت اون كاتاستروف سي البلون انترناسيونال سي البلون انترن نولا بلي نصر من اللي ما والو ولاش كانت السالفيت ولاش كان لوفيرتور بوليتيك ولاش تعرف شي قلال يقش الدولي يصير بلون ايكونومي كانت سوالية لا تينيوري دي 2024 الجناس اروانيال بالخير اللي مازال نسجل غا في الروز سميتها في العدس غا في الزيت غا في بوشي بوستيون غا في الشوليط ويسكي دونك ولي يسربح هذا واخا ودي بوشي راه داخل دونك سي ان اليمون يقلا يفوس دي باراسي دو لي اون اكستريم ايرجونس لا مانع امي تشي بوينتي اسم كان كيقول سي با بوسيبل الور كيلي كيلي دي حسابي ولا ثلاثه المغربيين سي مغربي بزواروز سي تان كو دي تا سي تان ريفوليسيون دي بالي سي تان كو دي تابلو يجي العسكر يديسيدي هذيك شي الجريحه ولا ما تولد بوين ينجمع برزيدان والسيما ولكن ياك سيدي ماريونات ما في دياوي العسكر السيني غير بدا فوسيك ما كاينش شي قرب يطاف انتخبت والسلام عليكم دونك بوينت لي سي تان ديكور باسكو يفو كيلي كومام مينيموم دو فاليداسيون انستيتيسيونيل ديال الاقلاق زعما نسعى لي انستيتيسيون تنستيتيون مافيا On n'a jamais eu d'institution en Algérie, on n'a jamais eu d'institution élue démocratiquement représentative de l'ASCAR, de Tsaouine, où il y a le Sénat, où il y a le Parlement, où il y a le député, où il y a le directeur de société, où il y a l'ASCAR, où il y a le général, où il y a le gendarme, où il y a la police, où il y a le Sénat, où il y a le Sénat. Donc, ce qui est un joueur, c'est que l'ICI. Il y a un communiqué à Saint-Touraken, à l'instant même de la PS. اسميس لي ريزون دو لانونس يعني اي غارت بون ايدينا كاكي هضرت يعني ندمام تاسك شوكين تاسو نفهم راه اي غار فوالا اين ياك لو بريزيدون لا ريبوبليك دون سون سوسي دو ترونسبارونس ا ديستابيليزي سيز ادفيرسير مي ايغالمون ان بو سيز اليي بار سيت انونس كي سومبل بروتال دون لا فورم مي تيلمون كوهيرونت دون لو فون qui contrôle le timing, contrôle la situation. Tebboune a toujours été un maître des horloges, Karan. Bad, Karan l'annonce de Tebboune est donc le signal officiel d'une sortie de crise. L'État algérien n'est plus en crise ou en situation d'urgence. Il a reconquis sa stabilité, ses institutions ont retrouvé leur équilibre, il a retrouvé son parcours décisionnaire. L'agenda électoral est donc recalibré en fonction de cette norme. Voilà, je parle donc des élections des Dalans du Jura 2019, qui ont annulé du Jura 2019, qui ont le parcours des élections de Tmour Tsizi, en décembre, qui ont les élections. Donc voilà, il y a deux autres raisons, il y a l'international, Tmour, Nikwa, etc. Voilà. Il y a un peu de temps, mais je crois que c'est un peu de temps, bien sûr. Parce que le communiqué dit c'est les amis de Tebboune. Si les amis de Tebboune, ils étaient choqués parce que il n'y a aucun signe. Au contraire, la politique c'est le cas de l'air. Mais ça fait 15 millions de guinéens de l'Guinée où il n'y a qu'un super isme de l'Halle le report des élections présidentielles. قبل كاينين ناس بلي لي زيليكسيون بريزيدونسيال هذا روبورتي انا ما يبقى ليك في الكونتر باسكو باسكو لا بوليس بوليتيك سينا لي ميديا تي ديونيو ايوا كاينين لو زنيغ دخل من توطا في لاباس بون تو المود كونتر بليك
تموالي تنزول تجي تموالي تسناف تموالي تسناف يزمر الحال وانا نبلي اذا عندي زالي الكلون تبون عندي زالي داخل الانستيتيسيون ميليتير عندي ريزو عندي السوتيان داخل النص برا السنين تورا اون فابري بيان دوزيام مونتا اون فاس دي براسي دي شيك دي ريحا اكو دي ناس دي جو فارمين بن صلاح هو كمية هذا الفور اللي فاش نسمي مي تمو غير في الثلاثة تمو غير في الثلاثة العصير راه كيتسالي داخل انتم على خطر الجيود ايتون سيتياسيون دو روبيليون Les Algériens aujourd'hui sont en situation de rébellion quant à ce pouvoir militaire totalitaire illégitime. Donc, dites-moi, si le peuple n'adhère pas à la politique, aux orientations oui. D'un gouvernement, il y a des gens qui ont été souffrés. إذن دونك وين البلي الجوز يروج في البوليتيك دو بوفوار تاع كي تسوارا في اثنين الارتيكل 87 هو الشاكيلين اللي كان دو موريد وغادا نحبوا 20 سنه سا بوموني تموت فير اون كار سيفيل نوفيل اون دوزيام كار سيفيل ان سوالي بلي تامور ثانيا غير دوك الغاشي تاع زاوان وزبي ليبيا النيجر لا موريتانيا غار غار تونس غار المغرب وردي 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 قيم ومزال سامور يقول لنا رانا غادي خصينا دونك فهم بلي سي لو بلون انترناسيونال ديغني وتساعد باش يقال كذل اما ذوك لي زانستيتيسيون انترناسيونال اما ذوك لي تمور النظام دونك الفو الفو سي ديباراسي ابسوليمون دو تبون دونك نشتاق مره يوعر الحساب يتيكيل C'est un coup d'état blanc, c'est un coup d'état que l'on va dire contre Rouadien, une chose est certaine, c'est que le pouvoir algérien est instable depuis des années et que le Hirak a déstabilisé le pouvoir algérien. Le pouvoir algérien a montré ses limites dans la gestion des crises. La seule réponse, c'est la répression, l'hufs, la torture, l'harcèlement judiciaire, policier, administratif, des réponses. Donc, vous verrez, ça fait un slay où il s'est arrêté dans le djab, il s'est arrêté dans le djab, une chose est certaine. Ça fait 10 fois que les gens vont être freinés, les gens vont être zéliers, les gens vont être zéliers. Tout le monde va être dans le djab, سواء انت تبسي سورا كوتايرو لون نزرب اليوم العمر العمر ضربت فرانين دون لا ترونسبارونس نزرب لي كل تيكل تهزو سيدي زروال غير علي كافير ربوضية فنغان رشاد لي الصخر العمر ضربت فرانين ديال غونيتس اللي سال اي اونكور اون فوا تبون ابروفي كو لو ريجيم الجيريان اي تنصابر اي لي زيليكسيون Ce n'est qu'un échappatoire, terre ou l'air, avec des ouvriers qui gèrent, en tout cas, il est certain. Le pouvoir algérien est en panne d'action, est en panne d'idées, est en panne d'un projet qui peut réunir les Algériens, car les Algériens ne veulent plus de ce pouvoir. Fermez ثاني مرت مساء عليا الجودي يعطيك صحة حميد اللي ضايد انا ارتكلت اللي ضن ان شاء الله كمل مختفي كمل مختفي يعني قلنا غنتولى التصور كي يعني لا ريونيون كي خدمنا كي اتصل الجزائريين حتى كنستقصي ما الا هذا الشيء توكي يعني مثلا او كونساي دو سيكوريتي نجمع نبوا كيرسان ما الا هذا الشيء او كونساي دو سيكوريتي شنو كيخدم شنو كاري هذا كي لا ديسيزيون ميم كيقارن سي كونستيتيسيونيل لا كونستيتيسيون تكيس الحق يتبون واحد هذه دمين ديسيزيون تاع كي توالو كثر ربع تاع كي يعني اون اسيست كوا اون اسيست اون اسيست على ميم صدر على ميم او ميم فونكسيونمون دو سيستيم كي فونكسيون دو مانيير فلو دو مانيير اكسترا كونستيتيسيونيل depuis la désignation de Boul comme président en 2019, 2012. Donc, ça change.
Le son, il y a un son qui interfère avec les, je ne sais pas ce que ça vient de vous, de chez vous. Pouvez-vous confirmer, est-ce que le son est bon, s'il vous plaît? Oui, oui, c'est vrai, c'est vrai, quand même. Eh, parce que tu me dis ce soir, on dit, je vois qu'il y a des interférences. Ok. Donc, il y a que ça n'a rien changé. Le fonctionnement du système, il est le même. Depuis 12-12, c'est toujours un groupe qui décide. C'est l'armée à travers Shingriha et les services à travers tout le personnel qu'il a nommé. Et donc, c'est les décisions qui concernent l'avenir de la nation ne sont pas entre les mains du président, mais c'est entre les mains d'un groupe au pouvoir. Donc, c'est ça l'image que ça donne. Et tu vois, c'est différent. Tu vois, comme la fin, je gagne, je suis dans la zone, je la PS, je suis dans les explications. C'est le même, il y a un qui te dit que il y a un journaliste qui a dit que l'arabe, il y a un qui dit que l'arabe, PS. On connaît la présidence, ils ont toujours été intempestifs. Donc, de communication de l'État. Donc, ça démontre le niveau, qui a régressé au sein des institutions de communication de l'État. Maintenant, si on revient à l'événement lui-même, quand l'information a été divulguée sur la tenue des élections le 7 septembre 2024 de manière anticipée, sans rentrer dans la considération, est-ce que c'est constitutionnel ou non constitutionnel, parce que selon la Constitution, on va laisser toujours, on va parler sous réserve de critiques. Mais la forme, beaucoup plus. Mais la Constitution, le président a décidé des élections anticipées, présidentielles anticipées. Et là, le droit de... Ce qui est, l'article 91, il est clair, la Constitution Zich, seulement. Donc, la Constitution, donc, ça m'a échappé. Donc, ça veut dire que une fois que l'information a été rendue publique par la présidence, ça veut dire qu'ils ont décidé ensemble. Ils ont tranché la décision d'organiser les élections. Est-ce que la décision INR, elle concerne la reconduction de Tebboune ou pas? On ne le saura pas. De toute manière, dans la stratégie des élections du système fermé comme celui de l'Algérie, la décision de participation du chef de l'État ou non, on va la connaître 2 mois avant avant le mois de septembre. Ça veut dire qu'il faut attendre la fin mois de juillet pour la première semaine, deuxième semaine mois de juillet pour connaître la décision réelle, est-ce que Tebboune participe ou non. Et ça veut dire aussi qu'ils ont réussi le consensus entre eux. Ils veulent nous faire savoir qu'ils ont réussi à atteindre le consensus entre eux de décider que les élections vont se tenir, qui va se présenter au nom du système. Ils vont le garder secret. Si on ne le sait pas, ça veut dire qu'ils le gardent secret. Et aussi, moi, ma lecture elle est claire. Le système ne va pas lâcher la présidentielle. Il va se présenter. Tebboune va se présenter. Il ne va pas être écarté. Je pense que les élections anticipées, c'est-à-dire que le fait qu'ils veulent les organiser au mois de septembre, c'est qu'ils veulent se détacher du 12-12 qui porte une certaine image d'un coup d'État contre le Hirak, d'un viol et tout ça. Donc, ils veulent se détacher du 12-12 et les organiser au mois de septembre. Et l'autre point qui m'intéresse, c'est de savoir... Comment se fait-il? Ils ont décidé avec la présidence française d'organiser la visite de Tebboune à la fin du mois de septembre ou au début du mois d'octobre 2024.
Et les élections vont être organisées au début du mois de septembre. Ça veut dire que le président, ça veut dire qu'ils ont décidé que Tebboune sera encore reconduit. Il sera président le 8 septembre. Et la fin du mois de septembre, et entre la fin et le début octobre, il va se rendre à Paris pour rencontrer Macron. Donc, moi, je ne rentrerai pas dans les calculs, les combines, qu'il y a un clan qui veut empêcher Tebboune de se présenter. Ils veulent... Non. Ils ont décidé de tenir les élections en mois de septembre. Ça veut dire qu'ils se sont entendus qui va être candidat. C'est clair et net. Ils ont clarifié la visite du président en France la fin de septembre. Les élections seront tenues en début de septembre. Donc, Tebboune sera candidat et il va se rendre à Paris à la fin de septembre en tant que président du deuxième mandat. Donc, mais قوي قيد فكان أذم بليون أتمنض بلي الشعب يسعى غوال إنكو سمين السنتا مرتيني قرأينا نوذي حكمن أكدوذ ريسعى غواليس قوي قيد فكان أولي وكدوذ دي أهضارنا عايز فكان أولي وكدوذ ديني غذا شيك ذا شيك بغا خدمنا ينسنا عجبنا الدوز دوز 2019 ونا في 20 مليون manifestine Gverdan, Khadman a Kayan, se donne d'un président avec un taux de participation de moins de 10%, Nana qui est Tebboune Adam avec 56% de suffrage exprimé, il a la majorité, même pas le deuxième tour, rien du tout. Tout ça, ça a été fait au grand mépris du peuple algérien. Donc, Daksitayen, Chab, Bouti Diwar, Chab, ils l'ont toujours exclu dans leur équation, il ne faut jamais se poser la question. Maintenant, est-ce que la question qu'il faut se poser en tant que peuple, en tant qu'élite, en tant que parti politique, en tant que cadre politique, est-ce que nous allons laisser ce pouvoir nous faire avaler la couleuvre encore en mois de septembre? C'est ça le problème. Est-ce qu'on va le laisser organiser un autre coup de force pour aller rencontrer Macron en tant que président du deuxième mandat? C'est ça qu'il faut se poser comme question aujourd'hui. Le pouvoir, il sait ce qu'il fait. Moi, je suis convaincu. Je vous le dis, n'acte de Hussein, il mérite frein. Il croit que c'est qui se lirait rien, qui se lirait rien, ça m'aura sous Genèse. Donc, il n'y a rien à spéculer là-dessus. تاني ميرثا كمال قيم يدنا غدو على غدو على غرش بوديد رغم ساعة سدين تومي ذا مغنس دي سرتيث سي الجزائر عزدين تومي يزول فلك يا سلامة الزول في الليل مع حسين الزول كمال الزول كوي كي غادي تولي لوين كي ثاني ميرثا في العرض انوين ثاني ميرثا يعطيك الصحة مرحبا يسيش عز الدين ثم سالتا كي تفرانينا كي تصي مجلايين قوانت لي زيكسبليكاسيون لي زانتيغوغاسيون كل يوم ندري روح كل يوم نمشي ديال السفرة ثاني تغريد تغريق تاكين لا بي اس ثورة عندها يعرضنا كاد تفهمنا لا معنى اخبار سالن يعني يمسلايني كان كنا دي فيسبوك يدو غالن لا بي اس سيتو ايه ما الا شفا ما حسين يوز الوال يا كان باللي ثان فغانا تسقرف انت في الموان دافريل جو بونس كو الفغين سنام زوارو هاس هذه اللي هي الموان دافريل خاطر باش هذا صحيح الارجيومون يقيد في كانك باش يقرب لا رياليتي اي غار جويي يدير تيفرانين جويي اي غار ماشي تيفرانين 18 افريل نين بوتفليقه 5 موندا يحبسوا جدود الجزائري اي غير ماتشر افريل ابري صدوا عطر لي شونجمون اي سي بور دي زامبيراتيف لي ا دي سي دي زامبيراتيف تكنيك اي شبير بين كي نيكي ظل يا كان كونتريرمون اتس يعني جمدانن يروح ولا غنسن يعني لي بونسينسن بلي ثنا دي لو في دلام قران بلي ثنا تبونا دي سوراي كارتي ايتترا نكيريني غد بلي صدوا عطر كارنفال دونك الحكومه كي اسمر دي انونسي لي لا دات دي زيليكسيون اسمر دي فكا كالندري لا دات دي زيليكسيون احسو باللي يختار اني ويز الكونديدايس كي فايتر على تيت ليتا سوف يعني كونديسيون اكسيبسيونيل لي على سونتي دو كونديدا ناين نيرون
ارنو اكثر غونشتاغي تفض يختار مام وقادنا راي زلنا كنيزس يعني وقادنا راي تسكيني وكنا تشبحنا تشبحن تامغرا ابري تو سيت اون ديمونستراسيون يعني ماكنا دينا سي دو شو لا كومباني الكتورال اي لو جور دي زيليكسيون سي كوم دابيتود سوري اي بصح عزدين اش غادي نض يعني تورخ ديفاندي لا بي اس وماينيكي قعداني مي تسبني مثلا كانيش اتسيتيرا رقمن داك وذاين ناد بريثي فرينا ذي ناد ذي الوق وكي كسكلا فينا كاكي اونتر بارونتيز هكا قدنا نوذنيه سا نو كونسيرن با نولي تورخ تاكي دغا مثلا ليكيب تكنيك تولي مدغا اندا تورخ تاكي لا بي اس جوستومون خدمن بلي احتراما للدستور وصوت الشعب الكليات تقدر الفكايه سازال بعد ستجرى الانتخابات في موعدها المنصوص عليه في الدستور احتراما للدستور وللشعب الجزائري الوحيد صاحب السياده يا بعد يظل ليش قرن خطي عندك الشعب باقي عندك السياده ياكي عندك الدستور ياكي اي جوستومون ما راسواريض لي ديكلاراسيون دي زاي دي زوتر لي ديسيزيون ياكي الحكومه تعلمض بلي ليا اون كريز au sein du pouvoir tagi khassi katati fernta ikati wa chaque fois yarad el hukoma wa kana disbdin bli atant tout va bien quoi ya rasan ya une cohérence ya les institutions ya les uns et les autres واش تكذب يوا كنا غاوض هاد الشوفه الحاجه لما يعني سلحر سيد اي الحون تمثال انشتاغي وكي نقارن كوني لالجيري الفي اون كريز بوليتيك نو سوم dans une instabilité politique un chagik djel hwaye djel tigaragi azront après sur si vrai tqim de la probabilité comment ça va être est-ce que le chef de l'état va être reconduit ou pas etc oui je pense que c'est des détails par rapport عند الدونجي هكا يعني جينيرالمون ولا الناس كي نغراطس لي زارتيكل يعني يدوني ثمره وند ستيجنت ديريكسيون انتيسيبي ولاش الدونجي يعني اللي تمر في الجزائر ساكي سوا ما فرنا في الشعب يعني اي غار يعني اش تقي تنادي ومذان امثله تم زوته من زوته اي غار فرن لي ريزون في السنات ذا شو جبرنا ذي لي يعني التقديم يعني اوفا ولا يعني الخبطه يا جلسنا شحال وياكي امشي سميه راه كامل لا بياسا كتقارن مثلا دي فرنسيا وسيا اما انا توظف اسو بوا يعني ما يغد قلنا لي مسلينا هات ويا ديك السوس من دغنا عزدينا وكا ديك اللي قلنا هضرنا ساكي ضيض لي امشي على زمان نفهم فاسو سمي هاكي ايه سورا فاسو سمي دابور يا با سي دي لي بون الفو دير سكيونا كني ضرونت الحوايج دون لوباسيتي ولا ديجا لا سيتياسيون كونت سي نورمال يا با سي دي لي مون بور فير دي زاناليز كويرونت اتسيتيرا دونك Donc, il y a des gens qui n'arrivent pas à faire la lecture. Les bonnes lectures, ils ont peur de se tromper. Donc, il y a des gens qui ne choquent pas. Le changement, c'est d'un calendrier lié à des impératifs techniques. Moi, je pense que le fond, l'hkoum, il y a des gens qui ont fait le taux de participation, les résultats, les candidats, à peu près. Parce que le premier tour des élections, il y a des gens qui ont les coulisses, les décideurs, nous avons dit qu'il y a des gens qui ont décidé, et le reste, c'est des détails après. C'est là, c'est-à-dire le drame de la situation politique de notre pays, de l'exercice de la politique de notre pays, c'est que les choses les plus importantes, elles se décident en dehors du peuple, en dehors des forces vives de la société. On va dire que les gens ont polémiqué sur des détails techniques. Donc c'est ça. C'est pour ça que le Hkoumagir donne tout le contraire. Gwenig Vran Hirak, يقفغان أذي روح لا ترانسبارونس دون لا جيستيون دو بيي إي لا ترانسبارونس دون لي زيليكسيون إتسيتيرا دونك جو بونس كو أذن في غارا سي لي سيناريو ني قديما جو بونس كو الحكومة كي إل فا أونكور أوزي دو لا فرود دو لا تريش إتسيتيرا بور فير باسي سوا أن أوتر موندا دو شيف دو ليتا سوا أن أوتر كونديدا مي أون توكا سوا سي لا كونتي ما يكمل واكي توا غيت ما إلا سي لالتيرلونس دي كلون أوران دي كلون نظن سنات توغا دونك دون لي دو كا تامورتنا تخسر ذاك جوزنا غيك خسرن تامورتنا غيك خسرن جوسكا كون أون فا كونتينوي أبري يعني لو دونجي جوسكا كون
يعني هذا لعبنا كاكيس ستمورتنا هذا لعبنا سوق هذا الزايري جوسكا كون il décide de l'avenir du pays se décide dans un cercle de groupes d'intérêt de chara de d'amis de groupes d'intérêt etc. Voyez le danger malheureusement l'article qui justement la PSA et Mahoussin يعني يسدد يسفهمي دير مانيير انديريكتومون قال لك انا تحس بضاش شحال تيك وليد يوغاليسم لو شيف دو ليتا كلاباجني اعدات 10 تيكال دونك اشاكان دو تيري لي كونكلوزيون يعني اذا كي كانت تفهم بلي الارتيكل كي دو سيرا سي تان ديتاي وين تيسفهم اي غار ايتترا باسكو نايك لو كان بغينا دوغالن ار لي تراديسيون لو كالوندري تراديسيونيل لو ريكاليبري كني درنا انا كني لاجوندا الكتورال الى قا دوغالنا افريل دوغان سيدار موا د جوان بوركوا سبتمبر مو جو بونس كيليا دوطرز امبيراتيف كي سون تكنيك وكاليك يقارن لا فيزيت نتبونا فرنسا وكاليك دي قارن بوتيتر راني لي فيستيفيتي البرومي نوفمبر يلفول روفير فين خمنا كاين لي 5 جوي باسكو سي لو 70ييم انيفيرسير لا ريفوليسيون كل يوم يعني كل يوم كي دي قار مي اون توكا دون تو لي كان كيني سورا أين قلنا سير إني ديت فان أنتورا ودي فان أنا بيان شتاجيز مرض يوين أفضل اللي حالا تمرت النغ نغ أفضل ذي اللي حالا تسرتيت نغ ذي اللي حالا تللي ذي تمرت النغ دونك سا فاي تر أو كونترير لو ميم لا ميم بوليتيك دو ريبريسيون d'exclusion et de يعني لي بورسويت إتسيتيرا pour faire le même coup de force s'imposer encore avec un autre mandat mais avec un autre candidat s'imposer contre la volonté du peuple. ثاني مرة عزدين خمي ذن مس كمال مختفي يعني مس على جودي نهيش ولا شاس الوي يعني انت مورث دي الجزائر سي بومدي لا ساقي سي بن بلا يعني وايت واكس وايت منغانت وايت ديميسيوني ووري بوزارة معنا شو اسمه ثورة قلقين لابي يظليف ذاني مسالة يعني مسالة ناقاش قارنا ثاني مام تبون دونك سالة يرى المونداينس معنا ثورة قلقين دي فانتورا ما تجنش تقيد قار يعني ثورة قلقين لابي يس يسون كلير قارن نورمال تبون مازال هذي كمل الالجيري ان بريزيدون كي ترافاي الى ان جو باش يقار افير اي ان سول باترون لو بوبل. Et tant qu'il n'a pas réalisé ses objectifs entièrement, ses promesses solennelles, ses engagements inébranlables, il demeurera complètement focalisé sur le parachèvement de son pacte avec les Algériens, avec le citoyen auquel il a redonné la dignité d'être l'arbitre suprême. سي اون في ان ليكتور لو كان انغر لا دي باشين انا نفس ميسيس قرن لا بي اس اللي ذكينا اني ذكينا لو بريزيدون كي ترافا الى ان جوب دونك سا دي مي با افير اي ان سول باترون لو بوبل سا بي اوفرير ان بريش بور سبيكولي بور ان بو انتربريتي سو كي سباس au sein de la présidence, au sein du pouvoir, c'est comme si il y a une hésitation autour de la personne de Tebboune, mais ça veut dire qu'il ne va pas obéir à d'autres forces, à d'autres patrons, exactement. Que le seul patron est le peuple. Donc, ça ouvre... Il y aura plus de 3-4 fois. Exactement, c'est comme si à l'intérieur il y a encore de l'hésitation autour de la personne de Tebboune. Voilà. Mais Tebboune aussi, j'imagine les gens qui le soutiennent, ils sont en train de chercher aussi des soutiens à l'international pour le cautionner. Et c'est comme ça que j'interprète le refus de la France. Moi, j'insiste sur le mot le refus de la France d'accueillir Tebboune avant le deuxième mandat. Ça veut dire qu'ils lui disent, si tu veux venir en France, tu vas revenir. Parce que la France, elle ne veut pas irriter les 6 millions d'Algériens qui ont participé au Hirak en France. Donc, en accueillant Tebboune, ça va être un désordre. Il va créer un mécontentement sur le sol français. C'est l'accueil Tebboune
au mois de septembre. Donc le Hirak Kamal est toujours là. اما غادي يعني انا فرنسا ما دعنا نجز داخل ما دعنا المهم في فرني ناكي باسكو ميم ديك الاكسبريكاسيون ديال كانو ثني هضر ضعف الحراك جوست مو وقت لو ريبورت ديال الاليكسيون قاعد الحراك اللي توجور لا الحراك سي ايل نو فول با كيل سوا لا كيل زارات لا ريبرسيون هاد ولين اي فون فوار اسكو الحراك توجور لا ترى الحراك داش تي اخر الشعب داش يثير النرد فير ذ الخوف يسعى الحق ديالو قاعد نوكاداك انت قاعد كويس مرايا اللي غادي تقضى كي يرن الحبس انا كي يرن تغلط تيرورست لعيبه دو قاعد نسى الحق ما دياس الوقت يعني الخوفيه غادي يروح سي اون كيستيون دو طون مي دا شو الحراك لا غادي يغال الشعب كلي ديفوردي مليان روفري دي طلاف يوكني ترى لي دي تبغلي نفدل تكشم قروي للشعب وتزمره تفر تزمره تفر الشعب يزرب لي ترى او نيفو ناسيونال ماشي حاشا اون كابيلي كان الجي كان لي غران سنتر اوربان دون توت لي ولايات دالجيري على الانتيريور دو بيي علما الشعب يعلم يلاق في فرانينا ديري تزديكيث يلاق الشعب راه ديفوتين من ها رايلين لا بي ان الشعب راه ديفوتين من هايلين ذا سلواي اي سي فيني تي بوا ديال تشارنا كني نا اربعه كاسكاد جماعه ديريت من ها يحكم في قرينا صفرا سي توت افي الكونتخيغ كمال بوين دي قال طريق تاكي ميم هذاك كدي هذا رزق لي رسا بيسك قارن تبون دونك هذه كمل ولاش ميم با لا كيستيون انكي ثورا لو ثني زمرنا سعدين هذه عدي الشعب ودي تفغر يهواه مي لقد حصل كان بلي وين أقششني لولنا كنين يسعى عشر سنين ذي العمر يسنا هذا أقششتني سعانا كنين قرور لي سعانا كنين عشر سنين ذي العمر يس en 2019 il va avoir 20 ans à la fin du deuxième mandat هذي سعون عشرين سنة à la fin du deuxième mandat تبون إيه ما ننطل ذا شي دفنان خمس سنين أيني البرمي مندات تواغيثي تخدمن صروحن أيني نسعان صروحيث ورد فنين حاشا سدرمي سدرمن دونك وين يصروح لك الخمس سنين يعني قريس فرنا ذي الردي صروح خمس سنين نظنين أديه في مانيس عشرين سنة ذي العامريس ثم زين استروحاس أش حالي قلان ذي المزينة كيير إمي إكتوالين ثم زين سنتروحاس خطر المزينة يسعنا خمم نظنين وسعنا لا دار لا دوار لا فاطمة في الدار كني قارن أسكع لمنا مكانت قبل المزينة ما إلا كملنا صغرنا قروينزن كملنا كاين غادي تبدلنا نوتر بريزيدون كي فا ديب لا تيري على التلفزيون دير نيمبورت كوا اونجاجي دي ميساج دو غير دونك ان اسبري بيليكو انفير نو فوازان اسكو ايل فون افوار لو كوراج دافرونتي سيت جونيس كي فا افوار 20 اون ا لا فان دو دوزيام موندا اي كيل سورون لي كونسيكونس إلا قاس نخمن باسكو المزينه ينيا ديكرنا كاينين وانت مغني نظين ولا راه كاينين كيزمر غادر حاض في كغث هاد في كغدونيتي هاد المثغ ديال البحر حسوك بلي يزمرك يخدم اي تنويض راه غادي يضرو دونك فغانا داو انت ثمر ارون خار سي بور سا تاك تكملن داشو كان إلا كان كيعير ديال الهضور فو دافو هذا شي كسروات هذا فو نفرات القرينا بلي دوي ذاك يكفغان شريت مورت وفغينا راه غنصرحن الحكم خاطر وفغينا راه غنصرحن إلي زانتيري خاطر ذاك مورت حسبنت ذاك لانسن وي مي كمال ذا شو كزمر تمثال تاكي يعني لانونس تاكي حرشي كي دي حرشي الحرش كيضلي غاس تاكي اسكو ماشي داش تاكي فغان جوستومون ولا الشعب يشطح وش اللي عارى يعني الفرني ناكي وما يشافرن ولا اسكو سي با ايوا كان جوستومون هاد الحرش كان شي طحت مرميط سالو في يزمر الحال اللي دي مانيبيلاسيون ا غوشا دروات دمض لا بي اس اللي با كوموندي اونيكمون بار لا بريزيدونس لا بي اس اوسي ا دي جورناليست كي ترافاي بور دي سيركل اون كولت دون ليتاف بروفون ترى لو كان انا ندي انا هكذا ندي ثور دي لا سبيكولاسيون اون بو تيري بوكو دو كونكلوزيون مي فو با سو بيردر faut pas se perdre dans les interprétations, dans les spéculations. Il faut oui. savoir ce que nous devons faire, nous connaître. D'un chiffre de qui m'en griffe, c'est que nous connaître. Il y a des voyages, et d'un des carrés, il y a des zooms à eux. Ce pouvoir qui nous méprise, ce pouvoir
qui nous défie chaque jour, il faut qu'on lui réponde de manière pacifique, il faut qu'on lui dise, il faut qu'on lui dicte et on lui désigne sa date de péremption. Mais il a... Il a le climat caïné. À chaque fois, à l'oral, c'est des analystes. On va interpréter les gestes et faits d'un pouvoir ignare, d'un pouvoir inculte. On a dit que l'on a un oral une soirée comme ça. Donc, il a quand il a reset. تنمر قميضنا كمال عزدين تومي صراح دي كمال لكي قال لقان الحوان سلاس ونسموز قتارا كي شو يخدمو كذافو معنا ساقي بذافو في الحالة دي ثمور تطولا ضمشي مزان نوكت وشكلن ما مولادي كافارن وقاذي خدمة السرثيث وقاذي كتارون يعني أقلاك دي الجاير تطولا ضمشي أمشي ثلان الحالة معنا أن دا في الحوث السويعة عزدين جستمو دون لومبر بيني دارونا كوكي اسكو هذه اللي جديد اسكو تكمل كان نسكا هاد كوماسين المطبلين نيكم دابيتود سي تو هذه عندي وخلاص سورا سولا ديبوندرا دي زيفينمون راه ديال ظن يونوريز ميرك دي ني ام كارتي فولوي لا سيتياسيون مع حسين خاطر اون 2018 انوي دي نان باللي جوز الجزائر دي سوبر اوفريل بور كامراج و سانكيا موندا يا 20 ans de règne de Bouteflika jusqu'à 2019 ils me disaient ne s'attendaient pas donc sur la dernière on se rira est-ce que avec deux Algériens vraiment pour le Guaman ils seraient ou pas la fouve de l'Ivrin Sarouf de l'Ivrin Sartouk Zouz ou choukaran qui nous a dit choukaran c'est une erreur stratégique où il n'a rien à dire avec deux Algériens vraiment pour le Guaman c'est un jour puis c'est la Hukumaga il y a plus d'échecs d'une manière générale Il a tout le temps échoué. Il n'y a aucune raison qu'il réussirait quoi que ce soit dans l'avenir. Donc ça va être plus d'échecs. Ça va être une mise en danger de notre pays. Surtout que, c'est vrai, les défis sont avérés, les dangers sont avérés autour de nous, dans le monde. Il y a c'est des impératifs de la géostratégie de la Wanagi. Donc aujourd'hui, le peuple c'est l'élément déterminant qu'on examine belli ماشي دا وال كان ما دير لو peuple c'est le patron qu'on examine belli c'est le peuple بصح اذن تغير راهي ديسيدين لافونير نتمور ثاني après c'est une question de temps les circonstances sont telles qu'aujourd'hui que les opposants les militants en Algérie sont réduits à la résistance tu auras beaucoup plus de la résistance que de l'exercice de la politique donc voilà et la situation est mais andat la question a dire juste mudra par rapport au peuple andat mudqna الشعب ساقي يعني محل من الاعراب نقارنا كني ياك ذي السارتي ثاقي ما سروات كان واحد سن وخلاص ما الى اكدوز ما الى يتراجع واس ديفكاز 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 الحكومه كي وكيد الكذب الحكومه كي ذم سوري ويتكاز لا القوان لا يثمن داوس لا يوجدوز لا لي زوانجي لا لي انستيتيوشن تي لي انستانس انترناسيونال لا لي لي تيكست كي لا في راتيفي وبان ديك السنيه ويستعرف راه السن خطر الحكم ذم ساسي يبنى في الكذب يبنى في لا روز يعني في الكلاخ دونك اكزوز سي مانيس نتسرى ديال انا دي صغار صنا مكانيس انا ديرنا والي مانيس ونزر يرا من المي مي ما الا تكمل كاكي زو لا قرار اكزوز الجزائري اد يغال دي فاسا فري دي وكنا دي وكنا دي ديال واليس ذي المحال اللي تمرت تمرت تصروح تقن كان كيري فاسن كوكا داكي اد لعب نسيس كونكريتمون كاس كي فاسباسي الحكومه كي سيرتانمون اكد لو سيناريو سي لو ميم c'est la fausse opposition qui va être à Knis ou à l'âme, mais tu dois en faire à passer de recruter des jeunes de l'âme de l'opposition à retenir de سنمتن دي بارتين دي قديمن دي مقرانن يعني سوالا ما مخوغالن تروحنا رتبون زرانتيد يلاو الهضور جارسن يعني ركروتين دي جديدن بلك هذا تفدلك شوية تفدل نوزماون لي كونديدا بلك وكذا راه ينزلنا كني هذا تشبحن لا كورس ني اثني تفدل بوتات نوزماوني جديدن اتسيتيرا مي تو سي اليا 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 ان جو دو رول الحكومه كي سي كوم سي ديستريبيو لي رول ومن بعد كتشيني سي سولي كي ديني دون فري اوبوزيسيون لوبوزون اوتونتيك ناكسبترا جامي دو جوي لو رول دان فيغورون بور دو لارجون بور دو
pour le buzz na pour autre chose mais il a nous gaz nizam voilà ça lui suffit qu'il d'être candidat à la présidence là de voilà ça ça lui permet d'avoir un peu de finance je ne sais pas quels sont les objectifs mais en tout cas c'est tourner le dos au Hirak tourner le dos aux revendications du Hirak qui demande le vrai changement mais il asmara diawi les garanties le hukma gib li hadi غادي يخدم تيفرانين تيزديانين ثلاثلاس نتافات ولا شتوكر ذا يمرني هذه اللي لهضر نظام ما الا كان كذا ذا كمل كان ليون وفريد كان يعني ورصاد ولا تيقبل ابري دون لا بياس سي بار دي زين انتيريور اشاك فوا الا قد ديال كيم يعني ديال كيم مزيانين اوركو وكي نورمالمون سي ان اورغان دو بريس بوبليك دي سبور انفورمي لي جون ماشي هذا يوغال سي ان اورغان دو بروباغوند aux mains du pouvoir, il a instrumentalisé le pouvoir, il a instrumentalisé la justice, il a venu dans des journaux télévisionnels, il a eu la PSA, il a eu un stagé, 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 il a eu. Voilà un point sur lequel la crédibilité de l'Algérie est fortement impactée. Il a eu un stagé, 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 il n'est plus crédible. ماذا الديسكور لي ريسبونسابل اما الكومبورتمون سن ثاني مرت ازدين تومي يعطيك صحه حمد الذي نرى ثاني مرتي مساء علي جودي ثاني مرتي كمال مختفي ثاني مرتي نكون ثك كنوي كن متي ولا قاعد تولي لوناكي صحه الفطور الاول ادمير لي زكا دي لهنا جاون تلميذ